ما دوستایی که خبر شده بود که ما پس میرم، از ما تقاضا کرد که متصل برفتن زمینه آمدن ما را فراهم کو. خانه ما در است و قبر ما در خواد بود و این مردم بودیم و می خواهیم بود انشاءالله. اوس د خدمت او د یووالي وخت دی، اوس د وطن د جوړونې وخت دی، د جوړونې وخت دی. اوس په دې خاوره د جنگونو پر ځای. نوم سید رحمان ده، د تیر نظام یو افسر ما. زمونږ د اسلامي امارت څخه غوښتنې دي چې زمونږ په ګروپ کې تعداد دی 150 نفر دي، چې اوس فعلا 16 نفره دلته موجود راغلي یو، او هغه نورونه چې واقعیت په نورو ملکونو کې دي، هغو نه زه هیله او خواهش کوم چې هغه په هره کچه لوړ رتبه او ټیټ رتبه. موږ دغه نوی کمیسیون چې دایر شو، دوی سره هم تماس ونیو، دوی بالاخره موږ ته دا امکانات برابر کړي چې خپل هېواد ته.